سلام زخبركم تخاتاتلتي مدب ستار انترتينمنت خمي كنيكم أبزح لفا مدب الناشعة تتكروا الناشعة النفاواس مرحزب المدب ليلا أغربنا لكم يرنا نلوم دما مساعدنا تفتواتين ملكة البلا من دخولت كتمخارا كنلا لكمنا سناي مكتتال كدمنا تنات كارن تشارن ويدما سانحيتنا توالت تفلت نبرت كتمخارا دحرس مرا خاليتي زعبيت كتما ناي إيرترايا بشنق سمينا ومعراب أستاذ 9 كيلومتر كاو أسمرار حقاد ما تركب أبرهش عن 309 متر ويدما 14 متر سوستان جاما لعلى سطح بحر دما تدوكينا تركب بذا ختما أبلعلي رواتات سجوراتات تزرقحت كوينا بكل مؤذنات دما بتررتي أخاوحن قوتات بتخبتها كتما كرن رأس ختما زوعا سبا خوينا بهيرات بلين تقرنيان ببزحي ينورلا كتما خرن أبوان مهنات من قد بابر إيرترايا عابع يقول مبار إز من قد بابر زي بسن كوخينات عانيو كتما خرن أقداسيتنا عداقا موتا إذا ختما زيا أبوان كلايكينات عالمين أبسورا إيرترا قال سنناتنات برتعوقات زتخادلا كتما خرن مزازة متبوتا خلايكينات عالم أمونغو وتعدرات لانن إنجليزن كوينا وتعدرات لان ملوء بملوء استسعرنا عوات وتعدرات إنجليز أفشحن 940 مقابت استرقاقز اللان كتمايا بمسارة استقبرا وصار حزبي إن 46 شحن 483 تغماتو كهلوا انكالو نا استفال عليها بهيرات قوانقوا تزاربتي مبزحتهم نا أفرو إيشاتيك تزاربتي بهيرات بعولا لنت بلينن تقرن كخونن كله بوحد كسر دما بهيرة تقرن يوم كتما خرن وعي حاوصدرو ويخوت سمي عارض كونتات عير أقل التواقتي استخفل اللواء كاب جون سقاب سبتمبر نحسر زبال أوارح تقلز اللواء منصنا الوقت خلوان كله اتسترف أوارح زنوحن زنغسن وقتيو بمن نسسار مسوعوي حاوصن قدس كونتات عير زلوال كتمات السمين أفريكا كان بعال ميامين إنديجيني مان كرأن كله كونتات عير كتما خرن مزلوا متن براخة تحجزة عزيز تحت خوينو رغبو يخون انبر مقابتن مفارق سنة أبزل وقتي ويما أوان قدمنا يتقلي وقتي مجمارو كونتات عير ناي دحر قطري بمعكلا جمقام 33.1 ديجري سنتيغريد ويدما 9 ديجري فارنهايت نخبابي 4 وارح يبدسح تدحري نايتقلي ويزحلي وقتي كونتات عير أبوان قطري آزي وعي تدحري نايتقلي زحلي ويكونتات عير أبوان قطري آزي وعي ويهارور كخون كله أب ساعتات ناينكو زحل أكلات تسامع معاني عامتاوي سبساب كونتات عير كتمخارن أورحي قري زلا على ديجري سنتيغريد 28 خون كله زتحت لما شوحت ديجري سنتيغريد بتسح أورحي لكاتيت زلا على ديجري سنتيغريد 19 خون كله زتحت لما شوحت يبتسح أورحي مقابل 31.3 ديجري سنتيغريد خون كله زتحت ديجري سنتيغريد لما شومونت ديجري سنتيغريد يخون أورح ميزا 33.5 ديجري سنتيغريد زلا على ديجري سنتيغريد كون كله زتحت دما 10 ديجري نتبي 5 ديجري سنتيغريد يبتسح أورح قنبت زلا على 34.6 ديجري سنتيغريد كون كله زتحت دما 10.2 ديجري سنتيغريد كون أورح سنة زلا على ديجري سنتيغريد 33.1 خون كله زو حد دما 14.4 ديجري سنتيغريد خون أب حملة 28.9 ديجري سنتيغريد زلا على خون كله زتحت دما 10.1 ديجري سنتيغريد خون أول حتى زلا على 28.6 ديجري سنتيغريد خون كله زتحت دما 10.1 ديجري سنتيغريد خون أورح مسكرم 3.4 زلا على ديجري سنتيغريد خون كله 10.3 دما زتحت ديجري سنتيغريد يخون أورح تكمتي 31.4 ديجري سنتيغريد زلا على خون كله 11.6 ديجري سنتيغريد دما زتحت يخون أورح دار 19.8 ديجري سنتيغريد زلا على خون كله
9.4 ዲግሪ ሴንቲግሬድ ድማ ዝተሓተ ኮይኑ ንረኽቦ ኣብ ወርሒ ታሕሳስ 28.8 ዲግሪ ሴንቲግሬድ ዝለዓለ ክኸውን ከሎ 8.3 ዲግሪ ሴንቲግሬድ ድማ ዝተሓተ ዲግሪ ሴንቲግሬድ እዩ ኣብ መበል 18 ክፍለ ዘመን ዝተሃንፀ ደፋዕ ገብሲ ዓበይቲ ብኣግራብ ቤት መቅደስ ቅድስቲ ማርያም ዳዕሪት ኣብ 1920ታት ዝተሃንፀ ስቴሽናት ናይ ባቡር ጥንታዊ መስጊድ سعيد باكري مقابر طليانن مقابر انجليزن كمون استفالاليو ባህላዊ ዕዳጋታት ናይታ ከተማ ካብ ቀንዲ መስሕብን ጽባቐን ኮይኖም ካብኣ ማለት ኣብ ከባቢ 6 ኪሎ ሜትር ሕቃን ዝርከብ ኣብ መበል 6 ክፍለ ዘመን ዝተሃንጸ ናይ እምነት ቦታ ደብረ ሲና ብዘለዎ ባዕትታትን ባህላዊ መነባብሮን ኣዝዩ መሳተን ፍሉጥን እዩ ኣብ ዕዳጋታት ከተማ ኸረን ከም መለለይ ዞባ ዓንሰባ ዝኾነ ኣራንሺ ኸረን እናተባህለ ዝፍለጥ ግዝፍን ምቁርን ዝኾነ ኣራንሺ ይርከብ ነባሪ ከተማ ኸረን ሕውሱን ተቐባለ ጋሻን ስለ ዝኾነ ድማ ከረን ጻዕዳ እናተባህለ ይፍለጥ ወድ ኸረን ጻዕዳ ወይ ወለት ከረን ጻዕዳ ዝብል መፀውዒ ነቶም ዕላሎም ዘይመኖ ጥዑም ዝላህጅኦም ደቂ ኸረን ይምልከት ብዝተፈላለዩ ቋንቋታት ንከተማ ከረን ዝምልከት ዝተፈላለዩ ዓይነት ደርፍታት ተደሪፉ እዩ ብብሌን ብትግረን ትግርኛን ከም መለክዒ ጽባቐ ደቂ ኣንስትዮ ንምግላጽ ኣራንሺ ኸረን ዝመስል መዕሙርታ ዝብልን ካልእ ግጥምታትን ደርፍታትን ልሙዳት እዮም ኣዋልድ ዓንሰባ ስታየን ማይፀባ ኣዋልድ ከረኔ ስታየን ለሚነ ክበሃል እንከሎ ዝተፈላለዩ ዓይነት ሳዕስዒትን ስታሊለን ይጽወት ንከተማ ኸረን ንምብጻሕ ካብ ከተማ ኣስመራ ተበጊስካ በትጥውዋይ መንገዲ ዓቐብን ቁልቁልን ጽርግያ 91 ኪሎ ሜትር ካብ ሰዓትን ፈረቓን ኣብ ዘይበዝሕ እዋን ትበጽሕ ከተማ ኸረን ዝተፈላለዩ ዓይነት ኣባይቲ ካብ ኣግነትን መረባዕን ዝተሰርሑ ይርከብዋ ብጀካዚ ካብ ናይ ከተማ ኣስመራ ዘይነእስ ኣርቶዲካዊ ስራሓት ኣባይቲ ትውንን ኣብዚ ግዜ እዚ ከተማ ኸረን ዝተፈላለዩ ዓይነት ሆቴላት ዓደይትን ማእኮላትን ናኣሽቱን ትውንን እዚ ሆቴላት እዚ ድማ ኣብ መስርሕ ቱሪዝም ዓብዪ ኣበርክቶ ኣለዎ ብየማነ ፀጋማ ብጎቦን ስንጭሮን ዝተኸበበት ከረን ኣብ ውሽጣ ኣመንቲ ሃይማኖት ክርስትናን እስልምናን ሓቂፋ ትርከብ ስለ ዝኾነ ድማ ኣብታ ከተማ ቤተ ክርስቲያንን መሳጊድን ጥቓጥቓ ክትርኢ ባህርያዊ እዩ ብሸነኽ ቤት ጽሕፈት ምምሕዳር ዞባ ዓንሰባ ጌርካ ንፎርቶ ቢልካ ምስ እትኸይድ ቀደም ብዘበን መግዛእቲ ጥላን ከም ዝተገብረ ዝንገረሉ ሓደ ሰሓብን መሳጥን ኣፈ ታሪኽ ትረክብ ኣብዚ ቦታ እዚ ማለት ፎርቶ ምስ በጻሕካ ኣፍታሕ ኣልባብ ሹፍ በክተክ ዝብል ጽሑፍ ትረክብ እዚ ማለት ነዚ ማዕጾ ፎቶ እሞ ዕድል ካርአ ምዃኑ እዩ ከም ኣፈ ታሪኻዊ ኣባህላ ናይዚ ከባቢ ኣብቲ ተዓጽዩ ዘሎ ማዕጾ ብፊስቶታት ዝመልአ ወርቂ ከም ዘሎን ጥልያን ብእንግሊዝ ኣብ 1941 ክሰዓር እንከሎ ወታደራት እንግሊዝ መታን ከይጥቀሙሉ ተባሂሉ ብወታደራት ጥልያን ከም ዝተቐብረ ይንገር ገለ ሰባት ከዓ ብኣንጻሩ ከም ዘዕልንዎ ኣብቲ ዕፅውን ጸልማትን ቦታ ናይ ጅኒ መንፈስ ወይ ሰይጣናዊ መንፈስ ከም ዘሎ እምበር ወርቂ ይኹን ካልእ ጠቓሚ ነገር ከም ዘየለ ይዛረቡ እንተኾነ ገለ ደፋራ ሰባት ድሕሪ ናጽነት ናብቲ ቦታ ከም ዝኣተዉ እሞ ብፊስቶታት ዝመልአ ወርቂ ዘይኮነስ ፊያስኮታትን በርሚላትን ናይ ወይኒ ወይ ድማ ቪንዮ ከም ዝረኸቡ ይዝንተዩ ከተማ ኸረን ሩባ ዓንሰባ እናተባህለ ዝፍለጥ ዓቢ ሩባ ተቐኒትዋ ስለ ዝሓልፍ ዝተፈላለዩ ሓረስቶት ዝተፈላለዩ ዓይነት ጀራዲን ብምግባር ዝተፈላለዩ ዓይነት ኣሕምልትን ፍሩታታትን ንዕዳጋ ከተማ ኸረን የቕርቡ ብጀካ ጉዕ በርበረ ኮሚደረን ሳላጣን ጅርጅርን ብጀርዲን ዝበቕሉ ኣራንሺ ዘይትሁን ፓፓዮን ማንጎስን እውን ካብ ዕዳጋታት ከተማ ኸረን ሓሊፎም ንዕዳጋታት መላእ ሃገር ይሽፍኑ እዞም ስጋብ ሎሚ ኣሰሮም ዘይጠፍአ ኣግራብ ማንጎስ ብደናዳይ ዝተባህለ ኢጣልያዊ ሓረስታይ ብሰደድ ንዓጥልያን ይለኣኽ ነበረ ከተማ ኸረን ብኩሉ ማዕዝናታ ብኣዝዩ ባህ ዘብል ንዓይኒ ማራኺ ዝኾነ ሩባታት ጎቦታት ጥውይዋይ ጽርግያታትን ዝተፈላለዩ ናይ እምነት ቦታታትን ተኸቢባ ትርከብ ገለ ካብኡ ምስሊ ንጠቅስ ማርያም ዳዕሪት ማርያም ጥንቁል ለዓስ ደብረ ሲና ሩባ ዓንሰባ ንረክብ
ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ስታር ኢንተርቴይንመንት ንሎሚ ዝብልናዮ መደብ ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ካልእ መደብ ስጋብ ንራኸብ ሰናይ ቀነ መደብና ንምሕያል ሃናፂ ርእቶታትኩም እናተፀበና ላይክ ሸርን ሳብስክራይብን ኣይትንሰቡና